قصدي ما تحيك ساسون تاينين حاسس كيسة متكمد إيه نعبنا قام بدحين جري حق إذا أنسين جري قفن جوين أهان كسو قادي جري لكن حدا أي تحي قفتا وأجعلي حي نفتي سن وأهرايو يري حدان حنصدو أما تي إلهي إيتي مادنا وحان جعلحي قريقي إذا يقعنت هذا إنان فردنتو وأهرن يابله ننكاس قبداس ساس كسا مين جيرا حدنا حلمر ساس إسوب بدلي 360 حلمر إسوب بدلي محاكو داعي وساس إسوب بدلي ما وح أسيقا كي ميدا ميسا داد بنانا صور داحق غالي ميسا قبداي كتب فقصص القصص لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا لها إله درتي سجعل ميلو دونك تكجوكتن. السلام عليكم ورحمة الله وبركاته. جمع والبئيو قصة عصر ولا ليال قصة دينا مانتا وقصة يونيك إح هاتو قيمة بضن حنون له لكن وناكي معان كده ما نيس قصة دينا مانتا وحيكو سابسون تهي نن حاسس لها حاسس كيسة متكمد اهنا موسن جعلين وقعن بدحين جيري وحمر كي كدل بطه وحو كدل جيري قفك قدام بيو مركي سو وعضو وحوديه جيري ومشقو صنحي أسيقى إنو وعا إسكابة دابو لكن مركي إيدا سو وعضو وحوديه جيري ومشقو صنحي قف انتو قف قعن بدحين كارو أيو قعن بدحين أيو the only thing oo ku fiicnaa ninkan waxay ahayd arrimaha soo socda ku biilkeeda boqolkiiba boqol meel u saarna labo wiligiis ma caynin saddex wiligiis ma dilin afar aad wax xumaan wuu ka ilaaliyay laakiin ma tusin jaceyl ama raxmad ma tusi jirin mana jeclayn mana u naxariisan jiray laakiin xuquuqdii saarneed wuu ka soo bixi jiray هدي نقطة دينا عبيلك هدي نقطة دينا عم حالة هاي وعدالة دي نقطة وحاس وكسو ذي بحجري لكن ديني عيك هلو وموسو نسو جيدين هذا المجرين محالة ده قصو المجرين وح رحمة اه مجرين لكن دينا عك هلو يدن وحي أولا دقميسي قف بقر اه بقر اه كلمة بقر مع علاميسو قفك بقر كسو لا دقمو عرقتي markuu yimaado gurkmiiskiisa gooni waa lama fariisanaayo dharkiisa lama fariisanaayo caruurta markay tii markuu aabahood yimaado ayagoo labisan imaan markii la lahad yaani waxay u sameysay heybadii u sameysay guriga dhexdiisa waxay tusti markay he is the man of the house iyada dhinaceeda maadaama asiga waajibkii oo saarna uu kasoo baxay iyada waajibkii saarna iyo wanaagii loogu talagalay extra ahaa way kasoo baxday waxay socotay arintaas 10 sano ku dhawaad ama 10 sano wax yar beer ayay socotay ilaahay wuxuu qadaray maalmihii corona ay dhacayeen corona waa dadkii sheegay macnaheedu mar dhaw waaye ay maalma corona dhacayeen jirada corona ama virus corona covid 19 markuu dhacayay ayuu ilaahay wuxuu qadaray marka xoogoo dabcan shaqooyinkii ma jirin bannaanka la aadayay guryaha la jooga laisku yiri marka gurigu maalintii taga wuxuu ku qasbanaaday marka ilaa xoogo maalintii guriga inuu dhameystay laakiin marka hore maalintii waa la bixi jiray habeen uu baa la soo noqon jiray guriga toos inuu maalintii u joogo gurigaan uu tagaa subxaanallah ninkii qalbiga ilaaha gacanta ku haayo tadriijiyan tartiib xoogo dhaqankiisa isbedelay markaan wareystay oon ku dhahoo bilaawga isbedelkaaga koobaad halkuu ka bilaawday suu intuu ka bilaawday wuxuu yidhi ma garanayo maalin oo jimce ah anigoo bax markaan soo kacay kadib ayaa wuxuu yidhi maalinta jimca ilaahay markuu khamiistii guriga ka mid ahaan joogay uu dhahay waxaa dhacday marka khamiistii guriga u dambeeyay aan joogay xoogo gabadhaan la jooga maxaaskiigaan la jooga xoogo waa isku dhacnay uu yidhi taan u jeclahayna waaye si xunay hadalaad xunaa dhibsadana way igu tiri ilaahay markiis anigoo dhibsanaayo hadalkii dhibsanaayay yacni aadi ila hadash hadalaal qaarkooda ay i dhaxday iisan ugu jawaabayay hal mar buu ilaahay wuxuu maskaxdeeda soo geliyo yiri tan nacbanaa aniga hadalaadkii idhihii jirtiisan ugu jawaabi jiray qaylada ugu jawaabi jiray iyo sidii miskiin isaga dhigi jirtay
هذا وحوير تنقيلة دي عايدة إيه عنانت إيه وهاش إليس مسكين السجل إيه أمبا هل مر أمبا مسكح ذي أنوجو أمبا هل مر واقع مسوات دمي هل مر سومي جوت هذا مركي وحقود عن ميل كلام مسكح ذي آدي يسوع مركي وحوير واسك جوج ما ننتي ما ننتي كل حكت وأصاب حيوري وحائي ما ذي تي يعني ما ذي جورجي ذي وراي ما ذي وراح جمعيه صبيح مكان أو لجاري وراحي مساجده هي قار كمدة وفوفرنا قار كمدة مفوفرنا المهم محوير صبيح مركان صوكا عي أو وحاليلا دقمي يعني قف يعني وحوير بينك ومشي يعني دقن كليلا دقمي أنا جا حشودي ولا حي سي إلى دقمي سرنتي أنا جا حشودي يعني ولقي ما أركين ولا حي حاس يعني أنت نبرو لي مشي يعني لكن حاسس بدن والله ها وحوير ما أركين قف سانو كلا إلى دقم ما أركين وكحشودي ولا حي رنتي ميل والبا تعامل كستو يعني ميل والبا سك يعني إفري تعامل قف دقن كسو سكس الى دقن ميسو تورالي ديفرنت واي ويكو ذا دوانتا كل قوذا رحمة وناك هذا الجلاع يعني قول عدين قف ابن آدم انتو الهي اخلاق سي واخلاق سي قف ابن آدم انتو الهي مركز باركو يلغروح ذا ذا انتو الهي قروح سي انتو اخلاق الهي سي انتو الهي ديس يعني ما قرنا يا صحابة مكم وحنكم مثلا ما اقاني وحنكم مثلا ما اقاني إلهي مرك ما ننتس جمعنا بحوقه أن فريز تي والله وافكري ما ننسى حتى مساكنا على إنك لما قرنا لأن مساجد مرنا وحرنا مرنا وحرنين والله وقدين يصف عنا وقدين الحمد لله وحوير ما ننسى حي كدم بيرنتي وحوير حلمر أمبان أنا غير إيش بدلي والله إيش بدلي ولا فريز تي وحان ربايور إن عنده هو كلا قلادة هراسوس مي الباب كاستم مرك يعني وحشونا هو يري. والله مرك الله هذلا وحشونا مركي وحي ما ويديني صديق ويدي سي وحي ويديني سي عذاب له ويديني سي مركي إلى حد ليس مركي دم بوح إن أنا قبته وحاك له ولا لي ما أقهانه أديك وحاتها هي هدية تحي إلهي صادري هدية وإلهي صادري أنا يصادري يا تحي ما أقان أنت أسكب بدم وحاك له وأنا كل ذلمي وحكسر كوسمي وأدول عديني سمي حبيبي وحب أديك وحاتها روحي يا تحي وحول باتحي حنا يرنتي هدية ما وحكر قومة المامك يعني هدية من الله حاطح بس وحكر عن قوة المامك هذا يراتي ما جرتو أوكي ذن مركا وحوير ما ننسى وحي كتب بيرنتي جرجي ما ننتا توك هذا سو جارا وحوير وا وا وحساب عيو له وحساب عنها يو كل جور ما ويه بين كاس مركان إما مركان ربو رحمة ربو أما أنا ربو تلا ربو أما أنا ربو قف أنا أشك مركان ربو إذا صوع أم إذا وإما ذا يولح إذا صوع أم وإما ذا لأن ما لنتي يقفك مركو غير لي ما لنتي قلوا ربو هذه كلا هبينك وحلو بها هي عدالة وحوصة مينا ما لنتي مرك مروك قارك وضو الحوير قلد حتى وحوير أنو سوق ذي مركا سوق ذي وأسكي مانا كان أسكي مانا إن الله شيء كيستان رباي شهنا الله عبان رباي وحوير ما أقانا كأن طبان كسانا أن ذلمي مي نفتي دريم ويسا قلت دريم ويسا إنا أبال قدو مس ما أقانه ومركا أركو وحان دريما إن رحمة كجران دريما هو رح مركا ظلمي ياس إلى حد كاس أسوق جاري فكرة ده أديك أهان نين كان إنه إس بدلا ما أسا إس بدلا مس وطرف سد هذا بدلا مس جبدا أي أخلاق ده ده إيو وناجي دي كوب بدش نين كان سؤال شو صار وإنك سوب جوات مركا إن شاء الله تعالى خير الله كسي قصة ده أنت سيكو أفتحي قصة قاموا لكن فائدوين بضل الله خير الله يدين سير فائدوين في قصة كشاكينا قارنا إذيك إذين دينا سوقرة جزاكم الله خيرا بارك الله فائدة كوبات أنا قصة كقادرين أنا وحيتها هي ننك إلهي سبحانه وتعالى هدو كوب أني إنا قرصة تتهلك بضل معنى هي ذو حوى عدالة إنا سمي سدواي ننك وحيا بقى لذو سمي أسيق أفكي سكوع ترافي كان كوبات إلهي سبحانه وتعالى حكى توبة أقبله إلهي سبحانه وتعالى هو توبة كان إلهي نحق ويدينا إنه عفي ما دام إذن إيه عفسي لكن أذيقا وهذا كجرة برنامج كان ويلي كجرة منا قيس ميل منا قيس ميل منا أقريس منا برنامج أصوريتي منا أليه تطبع ذهبين على جوا منا معلنا أطلق سو حلو بها هي أذيقا نرشا كسوعتي مكلوة ناكسنتي عدالة ما سميسي هذه هات هي عدالة آسمي سيدنا كسوع هذه ما يتعيني إلهي كبقوا كإستاك الدنيا دواك إستاك إستاك وكتاك إستاك الدنيا دان حلو بها مرك قفك إنه إلاليو إنه إلاليو ماشي والتقايو إنه إلاليو آخر ديسة قبر يلو قلنا قد لو متر يلو قلنا عرر الوو سودو وعلى قادة صوت تقا هذا من عدالة سمي كرين فضلا حاجي ذا ذاكو إكاو خير الله كسير مرر بضنا هذا الكاسوار راح يوكسوع العين عدالة دا سمي كرين تعالى كو إكاو إن شاء الله تعالى خير الله كسير
فإذا لبعضنا كقادنين وحواي أخلاق ذو وناكسن رنتي أخلاق ذو وناكسن وحول بيبد الشاح رسول صلى الله عليه وسلم يقول الرفق ما كان في شيء إلا زانح وما نزع من شيء إلا شانح قف وناق أما جلجلاع ميل هدي لك ينو لقو أرك أما لك ينو ميشا سحاك إيمانا قروح يا رحمتي وناقك إيمانا قيل إيبوق دي ميلتي ماذا نعيبك إيمانا نعيبك إيمانا مركة تلادة رقي دوم البو وحان نقطة قفك وناك سن ورحمة له نقطة قار أهان قبلها خير الله ينسيه فإذا استحى ذلك قادنين وحاوي قبلها لها نينكي هناك تانو جعلي نينكي هناك تانو جعلي جعلك قلبي وكجرى قلبي أنا وإسبدلي كره تمر قارقوا ذا وحولي ما دام نكان ويرين القرصدي أنا وين عبينه أما ما دام ناكر أوكرس وين عبينه ما يأكل من عبنا نعيب كأذية كيسن كت أذية نجعل كذي هذا جبده أجعلا جبده أجعلا وحتى أصحاب تي سي أوجايين رنت مركو إيش أنا حتى واوريستي جبده أجعلا لي قانيها جبده أجعلا إني جيس كسهم وصامر وتيكر ولي قاني وقام بدي حين إنه أجعلا هذا تنا أي نقطة كوا أو لمت كأي نقطة محاكيني قيل ذاك أنت قبلها خير الله يدين سيق قيل هذا مو ناكسن رنتي ولكن قلبي إنك لا هذا قيل هذا ما في عنه بالذات نمك ما جعله قيل هذا ما جعله مركا لا هذا يسوي ولا تني ما الله راح طلع نينك قائد واي أسيجا ما ضحكي يقول يعني سي ما ضحى أنا أقول دقن خير الله كسيه ما يقول ما دقى دومتي ذن وحيك ورا هذا مسؤول كه أنت سوى بيريد حدا أقول دق ميسدو يه أو يستاهل أقول دق ميسي وحيك ورا هذا حدا هو سوء قيني قفك مركو جاريك وضع فرحة لقى قاعدة سو جاريك ووضع جاري مركو وضع هذا لقب ستي تريدوك هذا في نين جاري وده تريدوك ما يسانس ما يسانس هي استاوب كل واقع نسي جاري لا وضع انت سواي قولي جا نين كا وضع هلا بحقل ان ارمي هي سا هدا يوحكو عجب نسي ترتيب ولا هذا لكن قيلة وحكو مكيني سيد واقو انا ستينا قيلة سومان هدو هسو عباد ولا شيء خير الله حكو سيد فايدين يكالاني اذيك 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 خير الله يدين سير جزاكم الله خيرا بارك الله فيكم لا درسين ان جعلها وينو جمعة صوص ساعتين قصة كلا عصب إلى جمعة صوص ساعات لا جار وحيد غير هوا لقيس كفى إيديس كعمر فل ولا لها كلاني وسيقود بخير الله ينسيه السلام عليكم ورحمة الله وبركاته.